دابل مش يزمر حجي أفت محضر أملاخسي ترى أخو ما تيندا كوا مستثقلت جن اتك خبر زجبرة انت أين دحري لكم مني هلاونتنا يجزي أبي هلاونتنا يجزي أبي هرسي كمان نمن العلي حجي أبزخاء هلاونتنا يجزي أبي هر الله هلاونتنا أملاخ الله بزي حجي أسوي عبز جبره برن إحنا هذا أنتهي سبينا ترى سبينا جن اتهلاونتنا يجزي أبي هر تهلاونتنا أملاخ أبزخ هلو بقى بولس يجبره من بولس النت منفس الله ስለዚህ በዚህ ክንሕጎስ ይግባና ናብ ቤት አምላክ እንመጽ ከለናስ ሰዓት ግል ተረበሽና ክንመጽ ይብልና ተረጋጊና ሰዓትና አቢል ናብ ቤት አቡኻ ቆኻ ትመጽ ዘላ ደስ እንዳብለናኻ ስለዚህ ሸገርገር እንደሕትብሉ ኾንኩም አይትምጹ ተሸገረ አብዚ አወና ይዓርፍኒ ሕጂ ዋላ ይዝክር አለን ገዛና ክዛረብ ከለዎ ቲቲ ሸገርገርገር انتاي ساعات شوعات ندحر جمر كوينو تشرش شوعات ابرس خا تحسب يبلك شديش تنفرقاني لك حسابي تشرش عي ساعات 10 بزي جمر مش 10 نداولكم تحسبوا هونكم ساعات 10 ياكم تمصونا زيا شعاتن فرقان لكم تحاسبكم ساعات فرقان زياتات اجي بساعاتات كل شجر يبلنا مكاين كلتا ثلاثة مكين هذا لكم سباتكم كلهم لسي بو بقات عميرناها خنزارب ساعاتنا نخبر እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን አገልግሉ በቃ ብዙ አገልግሎት ቪያጂዳ ተበላጽ ይትብላ ነረ እናት ኩሉ አገልግሎት በዓል ሒዛቱ አይቲ ሒዛላ بتخ أنا خستايك أتعدل تأكب واسمع عنده حدا باك نخال أطبها بيوم بالسفرة ها سلازي كل وقت حزيو وا قرب أقلقلوت هالو أقلقلو سبعة دي نقلقل زلنا نقلقل نتصايد سيكو خيركم تضاربوا أنا خمسي أخا قلقل دليل له قبل بيس خمسي الله نتصا ويلكم سلازي كله زغزانايو اب غزاخاسي ناي غدن زغبر زبلا كاسب يلان هيجي خوم خيت صباي سيكو خمز خبلنا اي خمز نو بعل هايخا تيفو تاعتو اي تي من دتي وبعل عندي اتي املاح مسكن ما لقت له زربا مسلني لو معاد ها شي املاح تمسكن يكون كنتاتنا خميلو كونا تشاتش بلا نيرو حدا ابعدينا نذكره كونيا تشاتش صياف اندي كونيا تشاتش كم يالو يبلا كوناتات دمصلو كوناتات يزاربي حجي انت اينا نسمع لو معلتي كوناتات يزبلني ايكونكم دبل ارستينا هنحس كوناتات دمصلو كوناتات يزاربي كوناتاتكم كميل كنا مسجنينا እግዚአብሔር አቦነ መስገነ ካለና እነሆ ንስኻ ዓቢ አምላኽ ይኻም እግዚአብሔር አቦ ተመስገን ከባኻ ዝበለ የለን እግዚአብሔር አቦ እነሆ ሎማዓትና ቤትካ መጺና ቃልካ ደሊና እግዚአብሔር አቦ ከምዛአተና ያው ከምዘይንምለስ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ ንስኻ ቃልካ ክትምህረና እግዚአብሔር መምህር ንስኻ በይንኻ ኢኻ እግዚአብሔር አቦ እነሆ ሎማዓልቲ መሃረና እግዚአብሔር አቦ ተዛረበና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ተዛረበና ሎማዓልቲ እግዚአብሔር አቦ ቃልካ መብራህቲ ቃልካ ብርሃኒ ሞ እግዚአብሔር አቦ ዓቢኢኻ
كم عبيتك تقلص أملاخي خامو تمسكن نهولو معلتي أبزو قبائي تقلص نهولو معلتي أبزو قبائي تزارب قال كا يفسس እግዚአብሔር አብ እንሆ ቃል ሰማዓት ጥራህ ኸይን ኾን በር አተግበር ከናይ ቃል ካህን ከወን ድማ እግዚአብሔር ዳአና ኩሉ ትኽእል አምላኽ ንስኻ በይን ኻይ ኻሞ ተመስገን ንብላለና በኢየሱስ ክርስቶስ ስም አሜን አሜን ሃሌሉያ ስለዚህ ሎ ማዓልቲ ናይ ኩነታት ጊዜ አፍታር እስቲና ዘለና ብዛዕባ ናይ አእምሮ ያዘላት አርስቲ بمحداث حسابكم تلوط انبر هذا عالم زي فتخيل الله خاخ زي اتقارط الله دي ولا انا كونتات كوبز خالو ها كونتات نازبلنا يكوننا نبر كونتات وين ابزلو سق قبلنا يدلن احنا جن سقاين بلينا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኩነታትና ዝበለና አይኮናን በቃ ደገፍተ ድልያዚያ ሀጂ ዓለምሲ በምንታይ አመል አንድ ሐሊልኩማ በድምጽ ያመልያ እዚ ዘይባሃል ድምጽ ይዘለው ዓለም ገርመኩም زاربو نجار كألوه حجي إذا دمت زي سويلو أي مثلا أبهي وطنا قال نجار نتصبرق جبريز مثلا حجي نزي إن سمعه زربات تبع عالم بمول أزلو نينا إنا خن حزوز جبانا نينا إنا خي كنوز جوز جبانا مفلات أزي أقداس نجار كل دمتنا بخاز مثلا كتقع كايل زمت دمتي كتقبله يبلكان صبغ دمت زمت قالو حما دمت زمت قالو حجي اتناي مللاي ناتنا قدي يخون مالتي كل زمت انا بامرنا كدبدب يلزمت دمتات كنقبله يبلنا بحلفي تنقلعو زلنا ابقلعو رأي وانقلعو محازان دحر كيرا بيلوم زربوهم ولا يصغير جزيه كمان يعود الكاني حنت معلتك يا اخلتي قال سب كوينا مزخا زغل عز خال رخيب ولا مالك تسغاشعو انت هتقبر لك مالتي افتي قلعه صبو نجر كتزارب كتقول لك حجي نتوم ننصقم زرباتات كمي جنا خم نصقم كرينا نتوم نقبلهم زرباتات دمتات كأخمي جنا خم نقبلهم كرينا مالتي اتقدامي حسب يزيد له سب زبلني أيكونكون نسخي سب زبلكي أيكونكن أنا سب زبلني أيكونكن عالم كله بيچاو تعملي لكم هنا دمصታት ኣብ ዓለም ዘሎ እዚ ዘይባሃል ድምጽ ይዘሎ እዚ ድምጽ እዚ ድማ ኩሉ ግዜ ይዛረብ ኩሉ ግዜ ይዝትንትን ኩሉ ግዜ ይክሰፍረልካ ዝደሊ ኩሉ ግዜ እንታይነትካ ክነግረካ ዝደሊ እዚ ኢኻ ከምዚ ኢኻ ይብለካ እዚ ድምጽ እዚ ድማ ንህይወትና ንምጽላዊ ዝመጽእ كل شاحجي دمسي كابيت كايز جمر أبيتنا دمس الله أبدج أبتمرتنا دمس الله أب كل عالم سبمول عاسي بدمس زملاتيا بنايسب دمسي زملاتيا أي قربوكم إذا كل دمس تات حجي وجهت أب حز الزارب نهيوتنا أيسألون ده تبلوه كم تزبل كهم كابيت أملاح قرفلي نحريل كاسومن
كلتا سومن اتي سمعو زقنا خانو إيخا خدقمو تجمر حج دمتسي حيل اللو دمتسي انت يالو مالتي يوزد كاي يسألوا كاي جن بقص علي أبيت أملاخ بقال أملاخ كنت رئيس قبان بحلفي أولدنا أبلوكم الله إزي زرع هوي استفتن كوي قلعوا محازوت قيروا خلوا توتالي أتحساسبوا ولا أمز غيروا حجي تصلوا تنبر تصلوا تخنكون كم زي بلنا دقنا ولا علم تصلوا تنبر تصلوا تخون كم زي بلهم سلازي نهيوتنا بقت صالينا مينتين كنقبرها زلنا مخنياتو الدمصتات አለው بدق أزيوز الدمصتات አለው حجي بتقال أملاخ غيرنا ندحر مينتين زي غيرنا ياغن كل شع كنوسد نخرينا حجي سب زبللني ايكونكون زبل ستاند ويكا مرغص كنحزالن انا سب زبلني ايكونكون نسخي سب زبلك ايكونكن نسخا سب زبلك ايكونكن اذا مرغص زي حجي بقى اب نفس ناس كردانا خير الله حدا سب كزارب كله باخا وا انا كو سب زبلني كونكن انت عينت اقوام كلونا لو نبلالنا حجي سب زبلنا ايكوننا بفلاي امنهانا هيوت امنه حبشه هيوت كغرمكم كل يدسفر لك كل يزعقنا لك كل بقى ولا هيوتك خطوسن كلها حدا حنصات كتوص كلها سي سبك انتاي كيبلنس يحوس يمسو سبك انت خبلني إذا قالوا سي كم زنعنا نحبشة إلوس تصحف إذا مثلاً نعي سب بزعبها بزح خزارة بخالي سب بزعبخي بزح خزارة بخالي سلازي لو مجن حدا مرقت حزنا حد زخنوتينا سب زبلني أيكونكم إبراويان 10:3 شدشته إبراويان عراف 10:3 فقد شدشته سلازي تبعنا يبل إجزابيهر ردائي يومو أي كفرحني سبك انتاي كي يقبرني نبل تبعنا سبك إجزابيهر ردائي سبك انتاي كي يقبرني نبل حجي تبعنا زبل حويس الله سلام انتاي ندحري لكم كوميلكا خيت الزارب زفارارح الله مالتي تبعها خيت الزارب إجزابيهر كي تبرسي تبعها خيت الزارب زفارح كالله إجزابيهر ردائي كي تبل إذا حجينا من يتزارهم دلو نتومنا إبراويان صحافتي يتزارهم دلو إثنا إبراويان صحافتي نتوم أب حدش كيدان زلو تبيعكم كتزاربوا زلكم سي حدا نقر الله يبلو انتهي سو تبيعنا انتهي نبل إجزابيهر ردائي حجي إجزابيهر ردائي كتبل سي تبعات يدليو سلامنتاي زفارارحهم نقد الله من يخزفارحهم سب سي فارحك هم خيتبل فرح دما ناي منتاي ناي ديابلوس مسارحي
ስለዚህ ፈርሑ ኳይ ትብዑ ዝብሎም ዘሎ ተቢዕና ክንብሎ ዘለናስ እዚ ቃል እዚ እግዚአብሔር ረዳእየ ሰብከ እንታይ ከይገብረኒ ንበል ዘፈራርሐና ሓይል ኣሎ ስለዚ ንዕኡ ዝሰብር ሓደ አቋም ክህልወና ይግባእ ስለዚ ተቢዕና እግዚአብሔር ረዳእየ ንበል እስኪ ታቢዕኹም እግዚአብሔር ረዳእየ ይበሉና ንድሕሪትኩም እስኪ ሕጂ እግዚአብሔር ረዳእየ ሰብከ እንታይ ከይገብረን እዚ ሲ ክንብሎ ዘለና ዘረባ ንበል ይድብል ዘሎ ከዓ ዳዊት ሓደ ግዜ እንታይ ኢሉ ረድኤተይሲ ካበይ እዩ ዝመጻኒ ሕቶ ከም ሕቶ ሓቲቱ ረድኤተይሲ የዒንተይ ናብ ኣኽራን የልዕል ኣለኹ ረድኤተይ ካበይ እዩ ዝመጻኒ ምስ በለ ረድኤተይሲ ካብቲ ሰማይን ምድርን ዝገበረ ኣምላኽ እዩ ዝመጻኒ ረድኤት ካብ መን እዩ ዝመጽእ ካብ እግዚኣብሔር እዩ ካብ ሰብ ኣይኮነን ሕቶ እኳ እዩ ነይርዎ ረድኤተይሲ ካበይ እዩ ዝመጻኒ ረድኤት ካብ ሰሜን ካብ ደቡብ ካብ ምብራቅ ኣይመጽእን ረድኤት ካብ እግዚኣብሔር እዩ ዝመጽእ እግዚአብሔር ረዳእየ እዩ ንበል ነዚ ኸይንብል ዘፋርሐና ሓይሊ ሓደ ካብኡ እንታይ እዩ ናይ ሰብ ድምፂ እዩ ናይ ሰብ ድምፂ እግዚአብሔር ረዳእየ ይኸይትብልሲ ናይ ሰብ ድምፂ የፋርሐክ ስኻ ዳእታይ ትኽእል ስኻ ዳእታይ ትኽእል ስኻ ዳእ አንታ ክትክእል ኣይትኽእልን ኢኻ ዝብል ከመይ ጌርካ ከተገልግል ስኻ ዳኣ ዝብል ሰብ ዝዕቅነልና እኮ ዘገርም እኳ እዩ ሕስብ እንድሕር ኣቢልኩሞ ሰብ ክዘርአልካ እኳ እዩ ዝውዕል ክንደይ ተደፍሪስካዮ ብዙሕ እኳ እዩ ክዝረብ ዝውዕል በኣኻ ወይ በኣኺ ግን ሰብ ዝበለካ ኣይኾንክን ንሰብ ክንፈርሕ የብልና ንሕዋት ሰብሲ እንታይ ኢልዎ በይገርም እኳ እዩ ካብ ኣፍንጭኡ ንትንፋሱ ክመልስ ዘይክእል እዩ ሰብ እዩ ብዙሕ ገንዘብ ሃልዎ ብዙሕ ሃብቲ ሃልዎ ብዙሕ ናይ ገለ ሓላፍነት ይሃልዎ ሰብ ምዃኑ ኣይተርፎን እዩ ንትንፋሱሲ ካብዚ ኣፍንጭኡስ ክመልስ ኣይክእልን እዩ ክፍራሕ ዝግብኦ ግን ሓደ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ኣምላኽ ሰነ ንሰብ ዝፈርሕ ድማ ኣብ መፈንጠራ እዩ ዘእትወካ ይብለካ ንሰብ ተፈሪሕካስ መፈንጠራ ተኣቱ ኣብ ሽግር ተኣቱ ኣይገርመኩምን ንሰብ ክንፈርሕ ከም ዘይብልና በቲ ዝዛረብዎ ዘረባሲ ኖ እግዚአብሔር እዩ ዝበለኒ ስለዚ ንሕና እግዚአብሔር ዝበለና ኢና እግዚአብሔር ኣብ ነፍሱ ወከፍና ዝተዛረቦ ዘረባ ኣሎ እግዚአብሔር ኣብ ነፍሱ ወከፍና ዝመደቦ መደብ ኣሎ ሰብ ከይምድበልኩም ከምዚ ኢኻ ወይ ከምዚ ኢኺ ከይብለኩም ሰብ ቃል ሓይሊ ኣለዎ ሰባት ኣባና ክዛረቡ ከለዉ እቲ ቃል እቲ ሓይሊ ኣለዎ ብሕልፊ ካብ ብንኣሽቱኻ ትሰምዖ ዘረባታት ኣሉታዊ ዘረባታት ኣሎ ብሕልፊ ኣባና ኣብ ናህና ባህሊ ሎሚ እሞ ኣብ ካልእ ሕብረተሰብ ካ ናህና ኣለና ኣመንቲ ምሽ ኣብ ካልእ ኪዱ እሞ ተሓወሱ ኣብ ሓዘን ኣሎ ኣብ መርዓ ኣሎ ገለ እቲ ቃል ዝዝረብሲ ከመይ ቅድሚ ሕጂ ከምኡ ኢና ንዛረብ ነርና ዋላ እንታይ እዩ ኮይኑ ኣነ ዲ ሳንሱር ገይረ ሕጂ ከመይ እዩ ኢኻ ትብል እቲ ዝዝረብ ዘረባ በቃ ሕማቕ ዘርኢ በቃ ኣብ ነፍሲ ወከፍካ ዝዝረብ ዘረባ ሰናይ እኮ ዝወፃልና ብዙሕ ህዝቢ እኮ ይኮንና ንሕና ሰብ ዝበለና ኣይኮንና
حدا غزي سباتكو بقى كدقصخا كو يام زوالو بقى اني اسكا خطرف بقى او تحت خمي غير كاس خدا ختكل اذا عدي كميدي مسيلك نو حدا غزي داويت ناب سؤال مسمصه انتي لو زغرم كوي داويت كو نغولياد يو كغاطو ممصيو نغولياد بقى غولياد سي هاجر مولو زنقطقطه نعو هواغو مصي سمعو زبلو نسخا قولعا ايخا يلو نداويت اذا سب ايزغن كم نسنو تتحيزو تواغا ايو نسخا قولعا ايخا يلو ازي غولياد زغن كم نسنو تجميروس تواغا ايو سلازي اي تقولونيها كم يغيركا هتقولو اي تفتن تريو لكم حجي بزي سؤال داويد زبلو دلو يدقو قيدلو ينقص يدلو اي تخيلني خا يزبلو دلو ازي ناي سب دمصي اي تخيلني خا كم يغيركا هتقولو كابنو سنو تحزكو تواغا اي كويزي حياليو كم زبلو سبات مليئة اي تخيلني خا نسخاد أخامي غير كاب زخت بتصح نسخاد أخامي غير كاب بيزنس كتكبر نسخاد أخامي غير كاب دكتور كتكون أبز عدي سيستمو يستفلين دي إيلوم زعقون الكا ما عليها يبلومن تقرمو كوي نتسألا يدو ما يعبيو انتي يدبلو كم نسنو تحيز تواقع ايو جايانتيو عبيو خط اي تخولونيها ريو حجي فللي نريو لنا نعو ادقق يبلو نتيجن يعبي يريو نتسالايو ناي امريكا سيستم كبيديو ناي اوروبا سيستم كبيديو خميغر كهاتكولو ناي اوستراليا سيستم كبيديو خميغر كهاتكولو زبلو سبات مليون شجر كاي عبيهم زريو نعها هرقوز دليو ما عليها يقول من بقرمو كاي ناي داويت ملسجن بطعمي زقرمن حجي إزيت منفسها والناس مالت داويت قد يبلكان قد يبلكان يلوه قد يبلكان قليا خايلو أنبسان دبن زقة لأيو قد يبلكان شجري يعبيها أي تريئني كنتاتي يعبيها أي تريئني نو قدف زربا أقوارس إلوا قدف باريخا أنبسان دبن زقة لأيلو ملسنا خمدي يقون للو نفتهم زنقصنا زلو إذا تريو زل خادمة حدا خاب آتاتهم كخونيو حدا خاب آتاتهم كخوني قدف نشجري يعبي خاي تريئني شجر عبيهم زريو سبات ما كما بكبابنا مليئم سلازي እግዚአብሔር نهاجر نتولدي كتكون يلو تنبيت زنبرل كاسي حدا مصيو كم زخت كوني خاخبلكا اي تفقدلو نو سب زبلني ايكونكن زبل مرقص خنحزالن شيم املاح استمسكنه يخون اتخالاي نتو دما كونتاتي زبلني ايكونكن كونتات كاي زاربي كونتات كما يلو ديلكم
كونتات يزارب دمص الله كونتات أبتم بيت يريد تنبيه بالله يا أخي تنبيت مكياس نعرف شوعاته كاب شوعاته سقع عسرت تنبيت مكياس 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 شوعاته نعرف شوعاته كاب شوعاته سقع عسرته أملاح مسكين حجي نايم كياس كم زنري أزلنا هيوتو أبسل ماتي بكا كلا نجزر أيه بقولون صبوق أي كون أنت هيوت زلوا أبسل مات نتايل تتقمت كذبة لنجر على حجي جن اتناي مكياس نجر زحقوسا كان تاي كونتاتو زبولو أي قبولو النير كونتات يزارو بكاي كونتات دمصلو حجي أي تقبلون أبسل مات كله سي أي تقبلون صلايتو مصيا أبسل مات اندي هازل خاتبلو نات كان نجر كو توديو أبقى علقه دققه نسجناو أنا كونتاتي زبلني أيكون كونيل أبسل ما تكو أنت تقمتكو إكزي أبي هرجن برهاني إيو أبسل ما تكو أنت تقمتكو أوش تسأل ما تكو إني إدزار عبد الله إكزي أبي هر برهاني إيو أبشجر زمت أنا جزي شجر كمتسيو أواتي جن أفت ما آخر شجر كونكا إكزي أبي هر برهاني إيو برهان كوينس تتزارب كو دحان تبلوت خليها جن أبسل مات كوينس إكزي أبي هر برهاني يا أبي ارتمسكنا يا أخوان إكزي أبي هر برهاني إيو كبل كله أمه صلايتو نده تزارب تقول صلايتوس بقى ما تكان نجر لا استود نجرني دابلو تقول لا نو إكزي أبي هر برهانه إيو بزح دمص الله إلنا دو دمصتات الله انتي كاتبلون يرى أبي الله أملاحك أملاح تبلوز نبركاس أبي دا الله حج دفرات موراي يسوس تبلوز أبي الله دا يسوسكم إذا كله دمصتات يزرباي ناي كونتات دمصي كونتات بعلو يزاربي إتي إن حالفو دلنا كونتاسي تشالنج خبرنا يدلي أملاك أنت زهلو دا كمي غير كاب شجر زاتي خلها يبلك دمسي زرباي ملأخت اللوا تلازي حد حق جن كرد أنا كخيل الله أملاك سلازي إلا يكونن أب شجر نحلف زلنا شجر كتحلف تغلي خاجن أملاك يلا نمسايل كخت حسب يبلكان يسبزي أبسل ما تيلو أب شجر يزول له جن إكزياب هير برهانة إيه
يسيف بزحلفه كل شجرات فولتينا بزح شجرات حليف يسيف أبز كل شجرو حنت قالت الدقاقم نيرا إجزيابير مس يسيف نبريبل أبز كل شجراتو سي إجزيابير سي مس يسيف نيرو لقرمي إتي سالساي دما سيطان زبلني أيكونكو سيطان كعدم تسلو حشخ بلي نسخاتكم كابتي أبوكم ديابلوس إيخوم يبلغنتون فريساويان إتاتم نيت أبوكم كتقبروا وين تدليو علىكم نسو كم مجمرتا قتالي نفسيو حقي أو سلازي البون أب حقي أيسنعن حاسوت كزارب كله كبروسي يدزارب حساوي يومو نحاسوت دما أبو آي جزي بحري ناي سيطاني زارب دلو كريستوس بحريو يزغل صزلو نسو قتالي نفسي إلو سيطان حقي خنقرنا لنا خنصبيه بلان نحاسوت أبو آي تقرمي حقي أبو يلن حق استزاريو أيفلتنيو حجي حقي خنصبيه بلان كاف سيطان تطراتيرو خمان حقي خزارب ايكلني حق ساو يلن سلازي شيطان حق خزارب لنا نصبيه بالله انتايو حساوي يسو نحاسو دما ابواي ناي ديابلوس دمسي زي كونكايز نغركا كل شيء زرقوس نيجاتيف زرب عاد الزرب نزي كان لاليو يزقبانا حساوي ايو يبلنا له ناي حاسوت فابريكا يزلو حاسوت راح يزفري نهاجر نتولدي خدكم تتصوعها منم ما يتقمني قبلك منم بلا شيء قبلك دمسيو سلازي نحن هانتاي كنبل قبعنا سيطان زبلني أيكونكم ترابعي سمعي تيزبلني أيكونكم سمعيت كادم تلو سمعيت كاسي زاربكاي تقرم يابزها نفسي مزمور داويد 4:5 نفسي نمنتاي تقهي سمعوا مو نفسي نمنتاي تقهي نمنتاي سي أبوشتي تهوخني على خي سلمدحان قصو جنا كمسجونة يمو تسفاخي أب أملاخ كبري مش نفسي زارب على نفسي حدا زي تماهرنا يعني الناس سمعت فقاد أمره لحزي حجي داويت مش نفسي زار نفسي استهوخه با سمعي حجي كم قطم يم حيزو مش نفسه سمعي نفسي أي تربشني يبلا حجي سمعيتاتنا كاير كله سمعيتي كايري حجي السو دمسيو سلمنتاي يغيرالو دمسيو سلستقيرو كواي نفسي نمتاي تهوخن الله خبلا جميرو سمعيت قام نجر يكونن لاوتي انت اذا قال قام رديت
نقول لهم تسئلكم سك حماق سمعكم غالي إذا كو زربا كوي حماق أمبر تسمعني كم زي نو سمعي خاينة نت سمعت كسمعي خايل لها مالتي داويت كن بقى كلاليو جميرو نت سمعت وا سمعنا نفسي أنت دالك تهوخ ندلخي قال أملاك أبزعبا معلتنا يزاربي عب مزمور داويد 118 يزاربي إتا أجزابير زجبرا معلتي إزي أيا باعون نتحقوس بهوني بالنا صحف جن كم زي زبل الله نفس حاجة نقول تسيخاسي كم زي حماة سمعين نتبل وا سمعت كاي زاربك سمعوا ريها سيل خاب زيرو تبقيش سمعتنا دس كيف لا يخالي تقربي هيجي قال أملاخ كزارب كله بطعمي دس بلا كامج حجي داويت مس نفسه بقى خما قر جميرو حزن قواهي تبلا نفسي لو مس كتقول لك لو مس كتحرق لك لو مستيلك قوه بقى زقرمو كوي نفسي انت اخته هو خنزل لخيلوا سمعي هجي تدمسي سمعوه زقرميكو سمعتنا زبلنا ايكوننا نبلوكو بزي ساعات زي سمعيتي أنس سمعيتي زبلنا أيكونكم سلام مدحان قوس لما بخبر 5 جنيه بخات بلو قواهيت بلو نو سلام مدحان قوس 5 جنيه علل كبليه كزمريه عوت إذا بقى بحصير تسفخي أب أملاخ جبري إلوا تسفخي أب أملاخ جبري أب كنتات أب سمع الدي كونس تسفخس أب أملاخ جبري تسفانا أب أملاخ يقوم دلو خوات أب سمعت كتقوضا صورة إزالك إتحقي خاه تقدم دلك حقتات أملاخي خاه تقدم دلك سمعت تقدم يولن إتحق أملاخ تقدمه يتزبلت أنا جنا سلام الحان قصو كمسكني له حجي depression stress علنا عند بالسبات نحللنا بزيد الساعة أنا جنا سلام الحان قصو كمسكني اللوكو دمساتكو فهم علىها دمسكو يمصال يزاربكا كله خناتاتكا كو يزارب الله ግን ስለምድ ሓንገጹ ከመስግን ዕልል ክብል ተመስገን ተገረም ስለዚህ አርባዕተ ነገር ጠቂስና ኣለና ኩነታትና ስምዒትና ሰብ ዝበለና እሞንታይ ምን ዝበለና ዳአልና ነና ተሓምሻይ ነጥቢ ቃሉ ዝበለኒ ሰማይ ዝበለኒ ክርስቶስ ዝበለኒ ንስኺ ሰብ ኣይገልጸክን ንስኻ ሰብ ኣይገልጸካኒ ሰማይ ዝገልጸካ ሰብ ክገልጸልኩም ኢልኩም ከይተቀበልዎ
أباناس سماء استزاربو قال أملاخ استزاربو الله سب مچم بتسماي زي لدلك علنا كلك علنا يكلني سب حدا اوان يسوع كريستوس بطرس يعقوب يوحنس مش ناب حدا عبو غوبا وصيم شعونا يسوع كريستوس غصو قاير جميرو شاين كغبر جميرو شو إلياسن موسين مصيماون تايلمو بزعباتي نا اب يرسالم زخونه ام دزاربو نيرو مالتي هجي زغرمو كاي نعانا ابز منباري حشنا ايلمو ها سلازي نسلستينا حدا نعخا حدا نموسي حدا دما ني إلياس ابز نسرح حجي سب يعقنلو لون نغويتا لك خمس سب تراسب غيرمو سب كو يعقنلك كوي حيس كريستوس مزيوم سبا زيوم ست ترا غيروم ترا مسوم غيروم ردانا لدو ترا خم اتوم سي ابز مساله بقى حونا وا سماي بزعبا يسوع كريستوس انتي يزبل نمببون تاي بلالو دغرمو كوي بؤود سمركو فتو ودي إزي يومو نعود راي سمعوه بؤود سمركو فتو ودي حسبوه كم يقر كام سوى على المسيط سرعة كريستوس زاكل سبقني عقنا الكاي سبقن يبليو يزاربيو سب زبلنا ايكونان كنبرد لنا كون زكواي سبسي سويل يعقنا الكا نكريستوس زاكل دمسي كاف سماي مصي بقى سب زبلنا ايكوننا نحنا كريستوس زبلنا اينا سماي زبلنا اينا داود داخيه እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን መጀመርታኮ አእምሮ ክልወጥ ደለው አብዝኳ ይክስርሕ ዘለው ሕጂኮ አብዝ እንዳ ሰራሕና ኮይና ዘለና ናይ ተሐሳስባ ኮይና ንሰርሕ ዘለና ሕጂ አብዝ ኸይተለወጠ ካብ ካለ ክልወጥ አይክእል በመሕዳስ ሐሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም ዚኣ አይትምሰል እዚ ቃል እዚ ሓያል ቃል ይሕዋተይ بمحدث حسابنا كل وقت إذا لنا اتزلوت كأنتاي حد قال أملاخي قال ولا حنت خلود سبدا كندي دخلنا لنا زوعل بزي السوشيال ميديا زلمو عزيزة قرمي چاو يملي بقى زربا كوايو يصلو كواي يصلونا كواي ديزاين كو يغبرنا له تزرباتات تدمصታት كو ديزاين يغبرنا له سامها بمنتاي مخانو شيب يتونا له نو سب زبلني ايكونكون كبل زغبانا ابز غزي زيو انا كريستوس زبلني ازي تبعنا خنزارو زلنا كريستوس زبلنا اينا نحن مانم ابانا قال كزارب ايكلني ورودي قال تواهبناي هذا I don't know لا already أنا خدرمكم ما نمسك كسلي لي بالا أجايش كلمة يوم no ده يفولت أم تخينه خميس كده صلي لنا كفولت أخير على سلازي ما نمسك background دي فلت كامن مخان غير فلت كات صلي لي كتب لا يتخبم تاي منفس صلي الخيط فلت أتى أقوامي هذا جزية شو بدن كده قديش يا الله تعالى نو تسليلنا له واسمي هو حدا كويت اكسس هو مالتي كستايل لنا مالتي يا خونكن
وهبت علو ناي فوس وهبت علو يلن مالتها يخونون ግን ሰው ለማንም ክስክጥል ይልካ ተፍቅሎል ይብልካ ባክግራውንድ ክትፈልጥ ትክራለካ ዋ አበ ያሎ ስታይልካ ጉያ አና ይርዳነኒ ኢዚ አክሰስ አለካ ክርስቶስ ፖለቲካ አቲና ነው እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ግን እተዘገረም ነገር ሓደ ነገር ሒስኩሞ ትኸዱ ደልየኩም ዘለኹ ሕጂ ሰብ ዝበለና አይኮንና ንሕና ክርስቶስ ዝበለና ሰማይ ዝበለና ኢና ሰማይ ብዛዕባኻ ተዛሪቡሎ ሰማይ ብዛዕባኻ ይዛረብ ክርስቶስ ብዛዕባኻ ይዛረብ ሽም አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ትክክል ደኾነ አተሐሳስባ ክህልወና ይግባእ በእግዚአብሔር አብ ኤርምያስ አብ ትንቢት ኤርምያስ 29:11 አነ ዝሓስበልኩም ዘለኹ ሓሳብ እፈልጦ እየ መፈጸምታን ተስፋን ክህልወኩም ሲ ሓሳብ ደሓን እምበር ናይ ክፉ ኣይኮነን እግዚአብሔር ዝሓስበልና ሓሳብ ክንደዮት ኢና ንርዳእ እግዚአብሔር ሲ ብዛዕባይ ይሓስብ ይልኩም ሲ ክንደይ ሰባት ትፈልጡ ክንደይ ተሓስብኹም ኢልኩም እግዚአብሔር ሲ ይሓስበለይ ኢልኩም እግዚአብሔር ሲ በአናስ ይሓስብ እግዚአብሔር ሲ በአኺ ይሓስብ በአኻ ይሓስብ እግዚአብሔር አብኮ እዩ ትኹሉ ፈጣሪ ዝኾነስ በአና ይሓስብ كشفنا يقولون እግዚአብሔር ዕብየት ሕዋቴ ከምዚ ኖርማል ኖርም ክንወስደ የብልና ናይ እግዚአብሔር ዕብየት ናይ እግዚአብሔር ከአልነት እግዚአብሔር ሲ ስለኺ ይሐስብ ኮፊሉስ ስለና ይሐስብ ክንደይ ለዋህ አምላኺ يتحاسبوا خو حساب صبو حساب سناي اتينا يباريو سلام زفوتو املاخ عبي يبل اتينا يباريو زفوتو انتاي سلام نايز فوتو እግዚአብሔር عوتنا ايز فوتو እግዚአብሔር نحنا بالصقنا ايز فوتو እግዚአብሔር لك نحنا نزوم ولدنا نحال يلوم مش اتناي سماي ابونا خدا لو هات እግዚአብሔር عبي اخواته قومي بزعبه እግዚአብሔር سي تخكل عرر اخلونا يقبا እግዚአብሔር ሲ ትክክል በቃ በቲ ዘለዎ በትዕብየቱ በተኻልነቱ ብልክ ክራአየናስ ክርዳአናስ ክኽእላሉ ከይሽፈነና ሕዋቴ ከሽፈነካ ይኽእል እዩ ብድምፂ ከሽፈነካ ይኽእል እዩ ብዋዕዋዕ ብጫውጫውታ ከሽፈነካ ይኽእል እዩ ኖ እግዚአብሔር ሽም አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር ነመስግን እስከ ሕዋቴ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ የነመስግነክ አለና አቢ አምላክ ንስኻይ ኻሞ እግዚአብሔር አቦ ተመስገን ከማኻዝ በለየለን እግዚአብሔር ኩሉ ትኽእል አምላክ እነሆ በሰዓት እግዚአብሔር አቦ ነመስግነክ አለና ሰብ ዝበለና አይኮናን እግዚአብሔር ንስኻ ዝበልካና ኢና እግዚአብሔር አቦ እግዚአብሔር አምላክ እነሆ ለማዓት ስለተዛረብካና እግዚአብሔር አቦ ነመስግነክ አለና እነሆ ድምፅኻ ስለሰማዕና እግዚአብሔር አቦ ሰባት ዝበሉና አይኮናን እግዚአብሔር አቦ ኩነታት ዝበለና አይኮነን እግዚአብሔር አቦ ሰይጣን ዝበለና አይኮናን እግዚአብሔር አቦ ኢየሱስ ክርስቶስ ዝበለና ኢና ሰማይ ዝበለና ኢና እግዚአብሔር ተመረኽ
ክበር እግዚአብሔር ንስኻ በይንኻ ንገስ እግዚአብሔር ኣብ ህይወትና ንስኻ ንገስ ኣብ ዘመንና ንስኻ ንገስ ኣብ ትውልድና እግዚአብሔር ኣብ ዓሌትና ንስኻ ንገስ ኣብ ትውልድና እግዚአብሔር አቦ ንስኻ ቀዳማይ ይኩን ነንግሰካ ለና በሰዓት እግዚአብሔር አቦ ኣብ ቤትና እግዚአብሔር ንስኻ ንገስ ቀዳማይ ንስኻ ኩን ኣብ ሃገርና ንስኻ ንገስ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ንስኻ በይንኻ ተገለጽ እግዚአብሔር ስጋን ደምን አይግለጽኻ እግዚአብሔር እግዚአብሔር አቦ ተመስገን ስለዚህ ቃል ዝነመስግነካ አለን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ተመስገን